أشهر من الحر النداوي، والندى رمز من اليمن الندية، حيث النصاب مقطوع الرجاوي والله انه ما يمشيها علي. ليش دسيت الرواية وانت راوي؟ تدري ان العاقبة ذنب وخطية، يوم جاك الليل في بر الصداوي ضعت الراعي وضيعت الرعية. صفر زايد صفر قل لي كم يساوي، يعني الذمة من الذمة. صفر زايد صفر قل لي كم يساوي، يعني الذمة من الذمة برية. ليش سموا عود جاوة عود جاوي، وليش سموا لبجدية لبجدية؟ دلدك فاحت وانا عنها غناوي، قهو قيس وقهو لا لا العامرية. لو لبست الجوخ ولبست الحساوي ما انتهى بنايف وزير. دلدك فاحت وانا عنها غناوي، قهو قيس وقهو لا لا العامرية. لو لبست الجوخ ولبست الحساوي ما انتهى بنايف وزير الداخلية. أعظم الأمثال في شعر الخلاوي ما طرقها في اللحون السامرية، وعزة إبراهيم والياس الهراوي يضربون أمثال هي وهاي. وعزة إبراهيم والياس الهراوي يضربون أمثال هي وهاي هي. يوم وانت لوين حيبك السيل النحاوي رحت مثل الحبل في رقبة المطية، من سمع سمعة شلويح العطاوي يميز النفس الفقيرة والغنية. يوم طار الستر عن مبسم مضاوي ما طراها الا الشجاعة والحمية ولا ذمة. من سمع سمعة شلويح العطاوي يميز النفس الفقيرة والغنية. يوم طار الستر عن مبسم مضاوي ما طراها الا الشجاعة والحمية، هل الذمة ما تغطيها الغطاوي واسلوب العنجهية عنجهية. والله انك من بعيدين الهقاوي ما ارتجف في الحمية الجاهلية. اسمع الفتوى من الشيوخ الفتاوي، اسمها فتوى وسميها وصية، ما هويت المستحيل الا انت حاوي. روح سرمد والمسافة سرمدية، بس حاول لا تطيح الا انت تساوي، لا تشب النار وتصير ضحية.